خیبر پختونخوا ءِ بن شہر پشاور ءَ پولیس لائنز مسیت ءَ بوتگیں وتکش تراک ءَ بیران بوتگیں مردمانی کچ 92 ءَ سر بوتگ۔ ٹپیانی کچ 48 ءَ سر اِنت۔ مسیت ءَ کپتگیں چھت ءِ چیر ءَ ہفت لاش کشگ بوتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ تراک ظہر ءِ نماز ءِ وھد ءَ بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ طالبان ءِ ری سیٹلمنٹ ءِ پالیسی رد ثابت بوتگ۔ اے سوچ رد ثابت بوتگ کہ کالعدم ٹی ٹی پی ءِ قانون ءِ پاسداری رد ثابت بوتگ۔ ایشی ءِ اثرات چپ اتکگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بے گناہیں مردمانی نشانگ جوڑ کنگ لگوری ءَ پشاور ءَ بوتگیں ویل ءَ باز دلپدردی ویلے۔ ناشرکاری ءَ درستاں گیش بلوچستان اثرمند کتگ۔ کے پی کے ءُ بلوچستان ناشرکاری سبب ءَ درستاں گیش اثرمند اَنت۔ کے الیکٹریکل لین ءِ یک یونٹ ءِ سرا 10 کلدار 80 پیسہ سستا کنگ ءِ جار جتگ۔ نیپرا کے الیکٹرک ءَ دسمبر ءِ فیول چارجز ایڈجسٹمنٹ ءِ کیس گوشدارگ ءَ چیئرمین نیپرا توصیف ایچ فاروقی ءِ سروکی ءَ بوتگ۔ نیپرا ءِ گوشگ اِنت کہ دسمبر ایڈجسٹمنٹ ءِ درچ ءَ کے الیکٹرک صارفاں ریلیف داتگ۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءِ ہلاف ءَ مقدمہ ءِ تفصیلات لاہور ہائی کورٹ ءَ جم کنائینگ بوتگ ءُ رپورٹ آئی جی پنجاب ءُ آئی جی اسلام آباد ءِ نیمگ ءَ جم کنائینگ بوتگ۔ پولیس ءِ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ فواد چوہدری ءِ ہلاف ءَ ریکارڈ ءِ ردا پنچ مقدمہ درج اَنت۔ توشہ خانہ ریفرنس ءَ عمران خان ءِ ہلاف ءَ فوجداری کاروائی کیس، آمید گس ءَ عمران خان ءِ سرا فرد جرم جنگ ءِ فیصلہ کتگ۔ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءِ ایڈیشنل جج ظفر اقبال ءَ عمران خان ءِ ہلاف ءَ توشہ خان ریفرنس ءَ فوجداری کیس گوش داشتگ۔ پاکستان ءِ کلدار ءِ قدر یکشل ءَ جال کپان اِنت، امریکی ڈالر یکشل ءَ برز روان اِنت۔ مروچی ہم بیپاری روچ ءِ بندات ءَ امریکی ڈالر ءِ نیاد ءَ گیشی بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 37 پیسہ گران بوتگ۔ چریشی ءَ پد 1 ڈالر 270 کلدار ءَ سر بوتگ۔ پیسریگیں پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ سرکار گچینکاریاں معطل دارگ ءِ ردیں گامگیج مہ زوریت، اگاں نگران سیٹ اپ مینڈیٹ ءِ تجاوز ءَ بکا، گڑا اے گامگیج درآئینی بیت۔ بیلہ ءَ گوستگیں روچ ءَ پیش اتکگیں مسافر کوچ ویل ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ ویل ءِ مقدمہ مسافر کوچ ءِ مالکانی ہلاف ءَ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ کوچ ءِ مالک ظہور ءُ منظور احمد ءِ نام گپت کنگ بوتگ ءُ مقدمہ ایس ایچ او مدئی تاں پولیس تھانہ بیلہ ءَ در کنگ بوتگ۔ مستونگ ءَ برف گواری ءُ ہور ءَ پد سارتی ءِ زور گیش بوتگ۔ مستونگ ءِ بازیں دمگاں گیس ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ملک ءِ مہلوک دار سوچگ ءَ لاچار اِنت، بلے سوچگی دار ءُ ایل پی جی ءِ نیاد ہم مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اِنت۔ بلوچستان ءِ راجدپتری شہر کلات ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ ایل پی جی ءِ گیس ءِ دکانداراں مہلوک ءَ گوں دوئیں دست ءَ لٹ ءُ پل کنگ ءَ اَنت۔ گوستگیں دو روچانی نیام ءَ گیس ءِ نیاد ءَ 300 کلدار ءَ بگر داں 320 کلدار ءِ گیشی کنگ بوتگ۔ سوچگی دار ہم بیگواہ اِنت ءُ چریشی ءِ سبب ءَ مہلوک ترندیں سارتی ءِ جنجال ءِ آپانی دیمپان اِنت۔ کوئٹہ ءَ ایل پی جی ءِ نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ ایل پی جی ءِ یک سیرے 300 کلدار ءَ بہا کنگ بوگ ءَ اِنت۔ سوئی گیس ءِ نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ایل پی جی کارمرز کنگ ءَ لاچار اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گیس ءِ جند نہ گواہیت، بلے گیس ءِ بل دوسری دیم دئیگ بیت۔ ٹیچنگ اسپتال پنجگور ءَ بیگاہ ءَ شپ ءِ وہد ءَ ڈاکٹر نہ بوگ ءِ سبب ءَ دور دراجیں دمگاں آؤکیں نادراہ جنجالانی آماچ اَنت۔ پنجگور ءِ مستریں اسپتال سرکاری اسپتال ءِ یک نیمگے بنکی آسراتی ءَ زبہر اِنت، گڑا دومی نیمگ ءَ نادراہیں علاج ءِ واستہ ڈاکٹر ہم نیست اِنت۔ بلوچ جسٹس فورم پسنی ءِ نیمگ ءَ پسنی جیٹی ءِ بحال نہ بوگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بلوچستان سرکار پسنی جیٹی ءِ بحال کنگ ءِ سرا دلگوشی بہ دیگ ءَ نہ اِنت۔ پسنی جیٹی ءِ بحالی ءِ واستہ جاپان سرکار ءِ نیمگ ءَ 80 کروڑ کلدار دیگ بوتگ، بلے بازیں سال گوزگ ءَ ابید پسنی جیٹی ءِ کار بندات نہ بوتگ۔ جیکب آباد ءِ نزیک ءَ زمین ءِ جیڑہ ءِ سرا تیرگواری ءِ سبب ءَ شش مردم بیران ءُ شش ٹپی، لاش ءُ ٹپی تعلقہ اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ دوئیں نیمگ ءَ نوکیں سلاہ کارمرز کنگ بوتگ ءُ ترندیں تیرگواری ءِ سبب ءَ دمگ ءِ مردم ترس ءُ بیم ءِ آماچ بوتگ اَنت۔ کوئٹہ ءِ جتائیں دمگاں لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءِ رد برجاہیں ءُ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ بیپار ءَ مسر بندیں مہلوک ہم تکانسریں ءُ پریشانیں۔ بازیں دمگاں کلاکانی کلاک لوڈ شیڈنگ برجاہیں، چریشی ءِ سبب ءَ مہلوک ہمک روچی زند اثرمندیں۔